سلام تناقة بساتلايت تلفزيون إريسات يبصحكم كبرى سمعتنا نلوم حموس 10 زدنا لكم زينا انه فلما قلن أرستاكم إثيوبيا مس إرترا زلوا مس حب بزت المفتاح دلوت مخانات حبيرو قدامي مينستر ماليزيا أب إثيوبيا زكايرو تاريخاوي مبصح زازيمو أب كبابي دو بصوماليا بوجل الشباب بستفتصم متقعتي بومب بكلتا مكونات كينيا تقتلهم ترامب أمريكا أب السودان كينات من مقرات حديث تعرض تقبر كم زلا أفليتو إثيوبيا مس إرترا زلوا مس حابة بدبلوماسياوي زتن مفتاح دلوت مخانا إمباسي إثيوبيا أب بيجينغ تمال ربع 19 تحضر بمنقد فيسبوك زكافلو حبريتها أملكتو أتي إمباسي أب زهابو مجلسي محبرسب عالم منقس إرترا أب لعلي إثيوبيا زقبرو زلو من العالم تحسيتن دوب من أب سنة إمنة استدرخ زت خوافر تسقط خجبر كم زيد قفن أفليتو ما أنت رجوع مسائل خلتي وهاجرات وطريقة مبزح حنات زت مكيار كم زيد اللي دما أسميرو إثيوبيان إرتران ولا قاس تفلالية من قستاتن دوباتن انتهلون درجة حدا حزب زلون كل التجزئات كم وزخونا زحبر إمباسي إثيوبيا أب بيجينغ كلتين هاجرات عميق بهلاون تاريخون متأسسار كم زلون تغيسو إثيوبيا تبصحنت بحري كترغاغص تبهغلو مخنيات مستي نوسخ زغير زلو لعلي 230 مليون كم زبصح زغمت بصح حزبا كم استاساسر زملكتت إمباسي إذا خا ناي هلونا غداي سلازخونه أب قطبا قصال معبال زرغاغص نبار وحسن فتح الممصا سلاماو زتن مكيار توفاينت كم زلوا حبيرو قدامي مينستر ماليزيا داتو سري أنور إبراهيم كاب 18 خساب 10 حدار 2025 أب إثيوبيا زكايرو ناي سلسته معلتات وقعوي مبصح خمس زازمه مع قناه زينا إثيوبيا أقالحن قدامي مينستر ماليزيا ناب إثيوبيا مبصح كايدن فلما أوان كوينو نتقدامي مينستر إثيوبيا أول حتى كم 2024 نام ماليزيا زكايرو وقعوي عدت نمملاس زعلمن مس مبل سوس عامة دبلوماسياوي زمدنا خلتي أن هاجرات أساسي روز تخايد مخانو يقلص أب ركبهم كلتيهم مرحتي أب نقدي وفري حرشان تمرتن متحببار نمعباي أب زحجزو من قدتات أتوكيرهم زتيهم بتوسخي أب توريزم تعلنا أقلقلوت مقعزي آير أب عودي متحببار بيت مغرق تما كوالا لامبورن من محدار كتما أرديس أب باندما ناي متحببار مقان زتقال له حيالو قلف سم معات تفراريمهم قطباوي ركب إثيوبيان ماليزيان بغصالي نعم وقا خمس مصز فلت كوينو كلتين هاجرات أب كل 2024 أب زكايدو أولو وتنقدي 625 مليون رينجيت كمز مصحن زي دما بعبي ماليزيا تقم مخالون تفليطو ماليزيا ناب إثيوبيا تلخوم إلكترونيكس فريات زيت سي كيميكالات علبان زتقال خون كله إثيوبيا دما فريات حرشا مسارحيتات مغعازيان كوم اون حاصين تسدد قدامي مينستر أبي نتمبصح عملكيتو أبتي زسلاسلنا يخل التقويم ييط متحببارنا بزبلت أنا متنخارن مسفحن زلنا حبراو توفاينت أرغاغيسنا إلو قدامي مينستر ماليزيا أب إثيوبيا زنبرو مبصح دحر مززامو أب جوهانسبرغ أب زكايلو على مرحة تقجل عسرا خمقاشا بريزيدنت تقجل نمستاف أب ريبابليك دو أفريقيا نايسرح عدد ككايد سعيبو دما أب ريبابليك كينيا وقعوي عدد ككايد مخانو تفليط الله أب سمين كينيا أب زركب من قدي لبيكولان أب الصومال زمدبرو ما شبرتي قجل الشباب بيستخلوا نتاقي كلتا مكونات أهلو باترول دوبات كينيا كم استقتلوا بوليس بعسرت تشعات تحدار كلتا شانيسان حموشتن قليتو اتمت قعتي أب كبابي دوب كينيان صومالين أب كفل هاجر غاريسا كاب رئيس ختما نيروبي نسمين مبلغ أستات 370 كيلومتر رحيقوا أب زركب زوبايو تفتسيمو سبا سلطان بوليس نغازيطنياتات ابزهابو مغلصي اتوم مكوننات اب باترول ابزنبرو الاوان ابالات الشباب نتمسارحه خمستخلون كمز فنجرون مكينون كمز عنون كلتيوم مكوننات ابتبوتا خمستقتلون غليصوم كينيا اب 2011 اب تحت تلخو حبرت افريقيا حجت تلخو مسغاغري حبرت افريقيا اب صوماليا ATMIS سراويتنا بصومال كابتو وافر ندحر تلغاغام متقعت قبل شبره الشباب يغاطمالو زيد ما كينيا حيلا خاب تعقب سلام كسحب صاقطن مغباريو مس صومال زدوبا كفل هاجرات غاريسا مانديران واجيرن بزياده استهاسيا خوينن الشباب متقعتن مفصام سلوط دوبات وسون تحت قرص تلقيان
ርሑቕ መሬትን ይምዝምዝ ኣሎ ጉጅለ አልሸባብ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብ10ታት ዝቑፀሩ መኮንናት ፀጥታ ዝቐተለ ኮይኑ ብቐፃሊ እውን ሓደጋ ከብፅሕ ፀኒሑ እዩ ብኻልእ ወገን ብወታደራዊ ስርሒት ሶማሊ 3 ኣባላት ጉጅለ አልሸባብ ተቐቲሎም ሃገራዊ ሰራዊት ሶማሊ ኣብ ዞባ ታሕተዋይ ሻቤለ 3 ኣሸበርቲ ጉጅለ አልሸባብ ከም ዝቐተለን 30 ጅሆ ተታሒዞም ዝነበሩ ሰባት ከም ዘድሓነን ሚኒስትሪ ምክልኻል እቲ ሃገር ብ19 ሕዳር ኣፍሊጡ እቶም ሓይልታት ኣብ ከባቢ ቡላ መዲና ኣብ ወሰን ከተማ ኣፍጎዬ ኣብ ዞባ ታሕተዋይ ሸቤለ ኣብ ዘካይድዎ ስርሒት እውን ክልተ ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 30 ሰላማውያን ሰባት በቲ ምስ አልቃኢዳ ዝምድና ዘለዎም ግብረ ሽበራዊ ጉጅለ ጅሆ ተታሒዞም ዝነበሩ ከም ዘድሓኑ መግለፂ እቲ ሚኒስትሪ ኣመልኪቱ እቲ ሚኒስትሪ እቲ ስርሒት ኣካል ናይቲ ሰራዊት ሶማል መርበባት አልሸባብ ንምፍራስን ድሕነት ህዝቢ ንምውሓስን ኣብ መላእ ሃገር ምርግጋእ ንምዕባይን ዝገብሮ ዘሎ ቀፃሊ ፃዕርታት ምዃኑ ገሊጹ ኣፍጎዬ ካብ ርእሰ ከተማ ሞቃዲሾ ንደቡባዊ ምዕራብ 30 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ እስትራቴጂካዊት ከተማ እያ ካብ መወዳእታ 2024 ጀሚሩ ሃገራዊ ሰራዊት ሶማልን ሓይልታት ፀጥታን ብደገፍ ኣህጉራውያን መሻርክቲ ፀጥታ ኣንጻር አልሸባብ ኣብ ዞባታት ደቡብን ማእኸላይን ኣብ ዞባ ሰሜናዊ ምብራቕ ባሬን ኣብ ልዕሊ ዳዕሽ ዝፍፅምዎ ደብዳብ ኣየር ወሲኹሎ ኣብ መጀመርታ ናይዚ ወርሒ መንግስቲ ሶማል ኣብ ልዕሊ ኣሸበርቲ 220 ዕላምኡ ዝሃረመ መጥቃዕቲ ነፈርቲ ከም ዘካየደን ኣብ ወርሒ ለካቲት ናይዚ ዓመት ጀሚሩ ድማ 868 ኣባላት ኣሸበርቲ ከም ዝቐተለን ገሊጹ ነይሩ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ብመሰረት ናይቲ ብሰሉስ 18 ሕዳር ኣብ ዋይት ሃውስ ምስኡ ዝተረኸበ ወራሲ ዓራት ስዑዲ ዓረብ መሐመድ ቢን ሳልማን ቅልውላው ሱዳን ኣብ ምፍታሕ ሓያል ተራ ክትፃወት ዘቕረበሉ ሕቶ ኣሜሪካ ነቲ ዝቕፅል ዘሎ ግጭት ሱዳን ንምውጋድ ዝሕግዝ ሓድሽ ፃዕሪ ትገብር ከም ዘላ ኣፍሊጡ ሱዳን ካብ 2023 ጀሚራ ኣብ ኩናት ሕድሕድ ተፀሚዳ ትርከብ እቲ ኩናት ኣብ መንጎ ሰራዊት እታ ሃገር ዝኾነ ዕጡቕ ሓይሊ ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ከም ዝተላዕለውን ይፍለጥ ነዚ ኣዕናዊ ግጭት እዚ ደው ንምባል ከዓ ኣብ መጀመርታ ናይዚ ወርሒ ብኣሜሪካ ዝምራሕ ጥምረት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝተቐበሎ ዕርቂ ክግበር ሓሳብ ኣቕሪቡ ነይሩ ኣምባሳደር ሱዳን ኣብ ዋሽንግተን ኣቶ መሐመድ ዓብደላ እድሪስ ግና ወላ እኳ እማመታት ኣሜሪካ ብሓጎስ ከም ዝተቐበሎ እንተገለፀ መንግስቲ ገና ነቲ ውጥን ይግምግሞ ከም ዘሎ እዩ ገሊጹ ትራምፕ ትማል ረቡዕ ኣብ ዘውፅኦ መግለፂ ድማ ምምሕዳሩ ምናልባት እውን እቲ ፕሬዚደንት ብውልቂ ከይተረፈ ነቲ ግጭት ንምውዳእ ዳግማይ ፃዕሪ ክገብር ምዃኑ ኣመልኪቱሎ ትራምፕ ንግጭት ሱዳን ኣብ ምድሪ እቲ ዝበዝሐ ግፍዕታት ዓመፅ ጥሜትን ሰብኣዊ ቅልውላውን ዝተረኣየሉ ክብል ገሊፅዎ ወሲኹ ድማ ናብ ተመዛበልቲ ማሕበረሰብ ህፁፅ ሰብኣዊ ሓገዝ ምብፃሕ ከም ዘድሊ ጠቂሱ ምስ ስዑድ ዓረብ ኢማራት ዓረብ ግብፅን ካልኦት ዘባውያን መሻርክትን ብምትሕብባር ነቲ ሃገር ንምርግጋእን ነቲ ግጭት ደው ንምባልን ብዕቱብ ከም ዝሰርሕ እውን ሓቢሩ ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዘደለናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀፃሊ ብኻሊእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም